سلام کل چاروکاں، من نثار ابراہیم، شما چارگا یوٹیوب چینل توجیل نظر آباد ءَ۔ واجہ مرچی ما اتکگیں کواڑے بازار ءَ، مردمان جست ءُ پرسی کہ باریں مردم مارا چے جواب دیاں۔ ما مرچی سے جستی کتا مردمانی کرا، باریں سین جستانی پسو مارا چے دیاں۔ گڑا بیا رونے کواڑے بازار ءَ، مردمان جست کنیں باریں جواب چے دیاں۔ بیا رونے بازار ءَ۔ گلکار منی پسند ءَ پیسر شاہجان بوتا۔ انو؟ انو، انگت شاہجانی؟ انو پدا شاہجانی۔ پدا شاہجانی؟ پدا شاہجانی۔ گڑا ہمیں شاہجان گلکار کہ تئی پسند گلکاریں، اے دستا چیا استعمال نہ کن، اے دستا چا؟ اے دستا استعمال نہ کن کہ اے اسے اے دستا استعمال بکا، اے کار نہ بی۔ انا، یعنی ہر ٹیم اے دستا استعمال نہ کن، چیا واسطہ تئی گلکار پسندی تو اے نہ بلے۔ ایشی، اے چیزے کہ اے ہما وقتا استے آئی ءَ استاد ءَ سوج داتا۔ استاد گوشتا اے دستا استعمال مکن۔ استعمال مکن۔ ہمیں واسطہ نہ کنتی۔ نہ کنتی، اگا اے دست استعمال بکا، اے گانا نہ چلی ٹاپ۔ اچھا، ہمیں واسطہ۔ ہاں۔ اچھا، سوال اشیں تئی پسندیدہ گلوکار کئے؟ گلوکار تو خاص نہیں۔ نہ، ترا کئے دوست بی گلوکارن توکا؟ گانا والا کا ما ترا دوست ما امروت گانا جانا ہے۔ ہمیں تو کواڑے توکا۔ انا، ہاں۔ کواڑے توکا گلوکار نہیں۔ ہر جاگی، پورے بلوچستان ہے۔ شرتریں گلوکار کئے تئی پسندیدہ؟ شاہجان ہے۔ شاہجان داؤدی تئی پسندیدہ ہیں۔ ہاں۔ گڑا اے شاہجان داؤدی، اے دستا چے استعمال نہ کرنے ایک بسار؟ ما نہ زانے، اے دستا استعمال کرنے، من علاوہ جنے نہیں بھی، ہاں۔ آئی استعمال کن جنے نہیں بھی۔ بلے شاہجان اے دستا چے استعمال نہ کن؟ وہ نہ کرتے، ما وہ زان نہ کنن۔ تئی پسندیدہ گلوکار۔ گڑا سارے یک بسے توکا 40 مردم ہم۔ 40 نی سوار باں، اورماڑا ایکاں شاما چہ پد ہمے 40 نی سوار باں، تربتا کاں کہ اے باں، مردم 14۔ اے جاگہ با نداری، چون بوتو کاں؟ ما اش نہ کتا، مرچی تئی دپا اش کنگا۔ من غلط گوشگاں گندے؟ تو غلط گوشگا۔ منی بلوچی ءِ پسندیدہ گلکار عارف ایں۔ عارف بلوچ تئی پسندیدہ گلکار ایں۔ اچھا، عارف بلوچ یا، اچ بار اے دستا استعمال چیا نہ کاں؟ اے دستا استعمال نہ کاں، مئے کے دستا ہمے واسطہ۔ ہمے واسطہ اے دستا استعمال نہ کن کہ میکی دستا ہے۔ اے دستا استعمال ہمے واسطہ نہ کن کہ اے میک دستا ہے۔ مکی دستا استعمال کن پدا۔ نا، گانا چہ ابید ہچ بر اے دستا استعمال نہ کن۔ اے وڑ بوت نہ کن، استعمال لازم کن۔ استعمال کن نا۔ ہاں۔ اچھا، گڑا یا کوچ گاڑی چہ کراچی دکے تے مامرا ڈیورا 40 مردم سواراں۔ اے تا ایراگ ٹیما گوں ڈیورا 14 مردم چون باں؟ 14 مردم نہ باں، چیا کہ 40 مردم تو شہ 14 نا، چار دب بوتا نا، وکی 40 پدا برابر۔ اچھا، 14، 14، یعنی کہ، ہاں، برابر، ہاں۔ برابر، ہاں۔ ہاں، تو اوشکا 40، ادا اوشکا 14 نا، ہاں، بس۔ 14 پدا 40 برابر۔ نورکان۔ نورکان ہدا مرزی بوتا؟ ہاں۔ چرا ہدا مرزی نورکان نا اے دست چیا استعمال کتا؟ گندگا اے دستا؟ ہاں۔ چیا استعمال کتا؟ چو تو سی ڈی توکا؟ ہر جاگی، ہر جاگہ وشا اے دست استعمال نہ کتا چے واسطہ؟ اے بھائی سمجھا نہیں۔ نہیں تھی، نہ زانا ای، تئی گڑا پسندیدہ بوتا۔ اچھا، یا کوچی کہ 40 مردمی سوار کراچی اورماڑا کہ اے کہتے شاما چہ پد ہمیں 40 نی مردم سوار باں، تربتا کہ داری، ہچ جاگہ پر نہ دے، تربتا داری، پاسنجر ایوکا شروع بی، مردم 14 چون؟ اے بلکہ راہ ایر اتکگ۔ ہچ جاگہ ہی نیتکگ، کس ہی نیتکا۔ ایروکا شروع بی ڈیور استعمال حساب کن مردم 14، ہاں، اودا سوار بی 40۔ بوت نہ کن؟ سوال اے۔ ظاہریں زنا اورماڑا ایر اتکگاں۔ انا ایر ہچ جاگہ نیتکا، اورماڑا ایر کاں ہمیں 40 نی مردم پدا سوار باں، اکے تربت کہ اوشتاں، اے کایاں مردم حساب کن مردم 14 چون؟ انا 14 نہ باں، گڑا 40 آں، مردم 40 آں، اودا نہ باں نا؟ انا۔ اچھا، تئی پسندیدہ گلوکار کئیں؟ کھیرجان باکری۔ کھیرجان باکری تئی پسندیدہ گلوکار ایں، اے دستا کھیرجان باکری استعمال نہ کن، چے واسطہ؟ ظاہر راستی دستا استعمال کن، راستی۔ چے واسطہ استعمال نہ کن کہ دستا کھیرجان باکری؟ اے گپ ہم نہ زانی، بلے ظاہر راستی دست ہمیش راستی دست باید استعمال کن۔ عارفیں۔ اچھا، عارف تئی پسندیدہ گلوکار ایں؟ ہاں۔ نو عارف گلوکار اے دستا چیا استعمال نہ کن؟ اے دستا مردم نہیں زیادہ، آ دستا مردم باز ایں۔ انا، من گپ گوشدار، عارف بلوچ اے دستا استعمال نہ کن چیا؟ اے دستا، اے دست چپی دست، اے راست دست استعمال کن۔ 14 نو، 40 آں۔ 14 نہ باں۔ 14 نہ باں۔ او، بس کہ جگہ نہ اوشتاتا۔ او دست در کے 40 آں۔ او، 40 آں، جگہ ایر نہیں کہ نو ادا تربت کہ ایرا کا شروع بی استعمال 14 چون؟ جوڑ بیت؟ بایدیں 14 مہ باں۔ بایدیں مہ باں گندے نا؟ او۔ اچھا، تئی پسندیدہ گلوکار کئیں؟ منی پسند گلکار نورکان ایں۔ نورکان بزنجو بوتا ہدا مرزی؟ او۔ آئی ءَ گڑا ہما دورا کہ گلوکاری کتا، اے دست استعمال چہ نہ کتا؟ چپی دست راستی۔ اے دست کتی، اے دست گندگا ہے؟ ہاں۔ چیا استعمال نہ کتا نورکان ءَ؟ آ گلکاری بوتا۔ گلکار۔ دست کجا جاگہ استعمال بکن؟ جاگہ استعمال نہ کتا دست چے واسطہ؟ بلے کجا استعمال بکن؟ ہر جگہ استعمال بکن، کار یا کہ گانا جنگا، ہر جگہ استعمال، اے دست استعمال نہ کتا چے واسطہ؟ کارا وال کتگی۔ کتگی تو شے؟ او۔ 14؟ تو وا گوشے 14، 40۔ 14، 14 و 40، 40 و 40۔ من یکی۔ ہاں۔ نور خان بزنجو۔ شما کوہاڑی کن درست نور خان بزنجو بوتا، دوئے وفات بوتا۔ بالکل وفات بوتا۔ انگت ہمائی؟ بالکل۔ گل نور خان بزنجو ای دستا چے استعمال نہ کن؟ ای دستا استعمال نہ کن۔ ای دستا استعمال نہ کن، وتی استعمال کن۔ ای دستا چے استعمال نہ کن؟ ای دستا تئی کی؟ عارف۔ عارف بلوچی۔ گڑا عارف بلوچ ای دستا استعمال چے نہ کن؟ نہ، وار نہ کن۔ اچھا، وار نہ کن، ہمے واسطہ ای دستا استعمال نہ کن۔ ہاں۔ صحیح، یک بسی 40 مردمی سوار چہ کراچی کہ اورماڑا داری، ہمیں 40 مردم پدا سوار باں، شام چہ پد تربت کاں، اے باں، اے کاں مردم 14، چی واسطہ؟ اے نہیں سمجھا۔ سمجھا نہیں تھی؟ ہاں، ہاں۔ 14 نا۔ ہاں؟ 14۔ 14؟ 14 و 40 چون بی؟ 14 نا، 14۔ او 14۔ ہاں، تو 20، 20 چہ 40 نہ با؟ ہاں۔ اے مانا یکی۔ مانا یک 14۔ من نور خان۔ خدا مرد نور خان بوتا۔ ہاں۔ نور خان اے دست چے استعمال کتا؟ دست وار نہ کن۔ ہاں؟ دست وار نہ کن۔ تربت کراچی 40 نا، تربت 14۔ 14 من پد چیا؟ نیم را غلطی کہ۔ نہ، اے رہوں کس نہیں تھی۔ اس جگہ اے نہیں کس چار، 40 مردم کے دا ایرا کا شروع بھی حساب کن مردم 14 چون؟ من سمجھ نہیں ہے۔ تئی پسندیدہ گلوکار کئی؟ منی پسندیدہ کامران داد۔ کامران داد۔ گڑا کامران داد تو دیتا شری سرا نا؟ گندگا نا، ایتا دیم پہ اے دیما۔ دستا چے استعمال نہ کن؟ کامران داد اے دستا استعمال چے نہ کن؟ راستی کا استعمال نہ کن؟ اے دستا، اے دستا گندگا؟ آو، بڑی راستی ہے نا۔ چے واسطہ استعمال نہ کن اے دستا؟ نزان ای؟ پسند 14۔ او 14۔ چون بی بوتو کئی وڑ؟ سوار 40 ای کہتے ہیں آخر 14۔ بوتو کن؟ اے وڑ بوت نہ کن۔ بوت نہ کن، من دروگ بندگاں۔ اچھا، دومی سوال ایشی کہ تئی پسندیدہ گلوکار کئی؟ منی پسندیدہ گلوکار استاد مسلم حمل ہے۔ استاد مسلم حمل، ای دستا چے استعمال نہ کن؟ مسلم حمل؟ ہاں۔ کجام دستا؟ ای دستا استعمال نہ کن، دستا گندگا؟ ہاں۔ چے واسطہ استعمال نہ کن؟ تئی گلوکار پسندیدہ انگت نہ زانے؟ گلوکار والا من نزان نہیں دستا چے چیز نہیں۔ اچھا۔ منی پسندیدہ گلوکار شاہجان نہیں۔ شاہجان داؤدی۔ ہاں۔ گڑا شاہجان داؤدی کہ تئی پسندیدہ گلوکار، ای دستا چے استعمال نہ کن؟ بچار۔ ای دستا چے استعمال نہ کن؟ بعد ای دستا استعمال بکن۔ باید گندے نا۔ ہاں۔ اچھا، گڑا کراچی، اچھا، کوچ ہی دات کہتے، کوچ توکا ما 40 مردم۔ ہاں۔ اورماڑا شاما چہ پد ہمیں 40 مردم سوار باں۔ ہاں۔ دگہ جگہ نہ اوشتی، تربتا کہ اوشتی، ہاں۔ مردم 14۔ 14۔ اے وڑ بوت کن؟ بوت نہ کن، اے وڑ۔ سعید صابر۔ سعید صابر۔ گڑا سعید صابر ای دستا چے استعمال نہ کن؟ ای دستا نو من نزانا بارے۔ تئی پسندیدہ گلوکار تو باید بزان، ای دستا ہچ بر استعمال نہ کن۔ بلکہ وار نہ استعمال نہ کن۔ ہمیں واسطہ استعمال نہ کن۔ ہاں۔ گڑا کراچی چہ 40 یا کوچ 40 مردم سوار بی، اورماڑا ایکاں شاما چہ پدا ہمیں 40 سوار باں۔ تربتا کاں کہ ایکاں ایراگا شروع کنا، مردم 14، ای وڑ بوت کن؟ ای ڈول او بوت کن، بلکہ لاتے تربت ہے کاں ایکاں۔ نہ، اے جگہ پتہ نہ، 40 سواراں، گاڑی تربت کہ ایکاں، ہاں۔ مردم 14 باں، ای وڑ بوت کن؟ ای ڈول نہیں، بلکہ گاڑی نہ اوشتی۔ ہے نا، گاڑی اوشتی، پاسنجر اوشتی، ایرا ہے، پاسنجر ایکاں، پاسنجر 14، 40 جگہ، نو ای وڑ بوت کن؟ ای ڈول بوت نہ کن۔ ای وڑ بوت نہ کن؟ ہاں۔ منی پسند گلوکار عارف ہے۔ عارف بلوچی۔ ہاں۔ عارف بلوچ ای دستا چے است استعمال نہ کن؟ ایشی بلکہ وار نہ کن۔ 40 و 14 پدا، 40 سوار بی پدا ادا کاں 14۔ آہو نا۔ تک جگہ اے نیایا۔ ادا ایکاں پاسنجر 14۔ اے جگہ نہ اوشتی پدا۔ اے نہ، اے جگہ نہ، اے چون، اے وڑ بوتو کن؟ بوتو کن، اے او یک کن۔ چون یک کن؟ ہاں، چو۔ باریں؟ 40 و 14۔ 40 و 14، چچو باں 54؟ 54 نہ باں۔ ہاں۔ 40 و 14 مشی یک باں۔ 40۔ او۔ 40 و 14 چون یک باں؟ 40 و 14، 54 نہ باں؟ نہ، یک باں موشی۔ چون یک باں؟ تو بگوش کن۔ بگوش کن نا۔ ہاں؟ واہ، سمجھ نہیں آئی۔ منی پسند ہر چونی بی، منی پسند عنایت گلیں۔ عنایت گل تئی پسندیدہ گلکاریں۔ او۔ گڑا عنایت گل کہ تئی پسندیدہ گلکاریں، اے دستا ہچ بر استعمال چیا نہ کن؟ چا اے دستا؟ او۔ چیا استعمال نہ کن؟ اے دستا گندگائے؟ او۔ آ چیا استعمال نہ کنتی؟ سمجھ نہیں آ گئی۔ منی گلکار پسندیدہ شاہجان بلوچ۔ شاہجان داؤدی؟ او۔ گڑا شاہجان داؤدی اے دستا استعمال چیا نہ کن؟ اے بارے نہ زاناں۔ اے دستا استعمال ہچ بر نہ، ہچ بر اے دستا استعمال نہ کن، چیئے واسطہ؟ شے بارے ہم ترا چی گوشت نہ کنے، نہ۔ آ ایران با۔ اے کس ایر نیتی؟ ہاں۔ ہمیں 40 سوار باں، دا ایکا شروع باں، مردم 14 ہاں، 40 نہ ہاں۔ چون ایوڑ بوتکاں؟ روز نزاناں۔ ہو سکت، بوت۔ اے وڑا بوت کن، انچے ٹیما پاسنجر کم بی نا۔ انا پاسنجر مکمل ہیں، جگہ علاقہ نیستی۔ ہاں۔ پدا 14 چون بوت کن؟ چون بوت نہ کن وڑا۔ نہ کن؟ نہ کن، انا۔ تئی پسندیدہ گلوکار کئی؟ منی پسندیدہ گلوکار؟ منا چونے پسندی گلوکار نہیں۔ ہچ نہیں، نہ نہیں۔ نہیں۔ آرے پیش کتا گلوکار؟ آرے پہ نورکان بیزنجو میں پسندیدہ گلوکار ہیں۔ گڑا نورکان دا مرزا اے دست استعمال چیا نہ کتا ہو؟ اے دست استعمال من چیا نہ زانا، بلے منی پسندیدہ گلکار۔ آ بوتا، تئی گلکار بوتا، خیر آٹ مزانی۔ آ نون نہیں۔ نون نیست، بلے اے دست استعمال چیا نہ کتا؟ کہ نورکان؟ ہاں۔ اے دست استعمال نہ کتا؟ من ترا جستن چیا استعمال نہ کتا؟ اے دست استعمال کتے انت دوئیں دست۔ اے دست استعمال کتا؟ ہاں۔ اے یعنی کہ منی اندازہ ہمیش کہ مردم لازم ایران با ہر کس نہ، مردم اے جگہ ای نیتی، اودا سوار بی 40، مردم ای کان 14 انچوں۔ چار نفر؟ 14 آں۔ 14۔ سوار بان 40، ایراگ ٹیما مردم حساب کن، مردم 14 آں۔ چون؟ 40۔ ہاں بھائی، جواب دار نہ۔ نزانے۔ نہ۔ منی شاہجان داؤدی۔ شاہجان داؤدی تئی پسندیدہ گلکار تو دیتا؟ دیتا، بالکل۔ اے دستا استعمال نہ کن، چی واسطہ اچ بار؟ کجا راستی دستا یا چپ؟ آئی شاہجان داؤدی اے دستا استعمال نہ کن، چی واسطہ؟ اے دستا استعمال نہ کن، چی واسطہ؟ اے بچا، اے دستا استعمال ٹیم با استعمال کن، آ ٹیم کہ استعمال نہیں، نہیں، بالکل استعمال نہ کن۔ تو گوشتے شاہجان داؤدی اے دستا استعمال کن۔ اچھا۔ مطلب، کراچی ءَ چہ پیداکیں 40 مردماں؟ کراچی ءَ پیداکیں 40 مردماں، اورماڑا شاما چہ بعد سوار باں ہمے 40 مردم۔ جی۔ ہچ کس ہچ جگہ ای نیتیں، گاڑی ہم نہ داری، تربت ءَ کہ ای کیتیں، پدا یک یک ڈیور حساب کا مردم 14 چون؟ اے منی سمجھا چہ داریں۔ ات سمجھ نیتیں۔ جی، نورکان بیزنجو۔ نورکان بیزنجو بوتا نا، جی۔ اودا مرزی۔ جی۔ اچھا، او نورکان بیزنجو ہما ٹائم کہ گلکاری کتا، آیا ای دست استعمال چیا نہ کتا؟ چو من نزانی کہ منا گوں آئی یعنی کہ ملاقات و نند و نیاد دیوان نہ بوتا، اچھا۔ بلے من اے چیز جج نہ کتا۔ تربتا بلے آئی انو کہ شروع کتے آ اودا 14 لڈی نا۔ انا اودا لڈی 40؟ 40۔ تربتا اے کایاں حساب کناں 14 چون؟ ہلو مثال ایشی نا۔ اودا کہ سواری کا 40 نا، ادا 14 ما۔ راہ نیمگا یک ایر کپی۔ نہ، ایر جگہ نیتیں، گاڑی جگہ نہ اوشتی، بس کایاں چالتے۔ ہاں۔ اورماڑا اوشتی سوار شام کناں۔ ہاں۔ بلے پدا ہمے 40 پدا سوار باں، ہاں۔ ہیرا کا ہچ نہیں۔ نو تربتا ایکا حساب باں 14 چون؟ 14 صحیح۔ الو ہمچ مثال بزور نا کہ آئی اودا سوار کتا 40۔ او۔ ادا 14 ای زنہ کار نہ کتا۔ ای زنہ کار نہ کتا۔ اچھا۔ ای زنہ کار نہ کتا، نو تو زور مدے کس نے تو پرچا 40 کار۔ اچھا۔ 14۔ اچھا، نو مہربانی۔ مثال ہمیشی نا۔ ہاں، مہربانی، مہربانی۔ ہاں۔ شر دی وکڑا۔ اوکے۔ گلیں چاروکاں، انچو کہ شما دیست کہ ما کواڑا اتکاں بازار ءَ، مردم یک پہ جست کتاں، سمارٹ ٹیم سے سوال اتکاں کواڑے بازار ءَ جست کتاں۔ منی اولی سوال اے بوتا کہ بس کہ کراچی ءَ دکہ 40 مردم سوار، اورماڑا اوشتی شام ءَ چہ پد ہمے 40 سوار باں، تربت ءَ کاں کہ اے کاں مردم 14 آں۔ کل کواڑے مردماں چیز جواب دا، شما درست اش کت۔ من گوشاں 14 و 40، مانا یکی 14 و 40 گوشاں، 40 مسافر ہما 40 نا، اے کاں سلامتی ہو۔ اچھا، دومی سوال اے بوتا کہ من جست کتا پسندیدہ گلوکار کن، لتے گوشتا عارفین، لتے گوشتا نورکان، لتے گوشتا شاہجان۔ من گوشتا اے دستا چیا استعمال کن؟ جواب اخر درست من دا کہ چی اے دستا ہمیں گوشتا استعمال نہ کن کہ دست منی گی، نہ عارفے گی، نہ شاہجان گی، نہ کہ نورکان بزنجو گی، دست منی گی۔ بلے کواڑے مردم من چی وڑی جواب دا، شما درست چارت، المی شما زانت۔ و ہمیں وڑا شما بچارے توجیل نظر آباد ءَ، مئے یوٹیوب چینل ءَ سبسکرائب بکنے، لائک بکنے، شمئے باز منت وار میں ہمدا بکنے۔ و مرچی من گما ماسکنی در لاش دستنے بیٹھکا نشتگیں مروان مندی ات کہ وتی فلم ءَ پیش دار کن، بیور فلم، نوکیں فلم ءَ۔ ایشی ءَ ما کسانیں جستے کن، بیور مرچی تو اتکے فلم ءِ میڈیٹنگ ءَ وتیگا، مرچی مئے گما دیوانی ہم کو گوں، چون لگے تو مرچی دیوان؟ درست پیش توجیل نظر آباد ءِ چاروکاں سلام۔ و مرچی من اتکاں استاد راشد حسن کرا کہ وتی فلم ءَ پیش داراں کہ چونکہ ما سکتا، ما ودنی ودرو نوک سکیں۔ بالکل، ما دوست۔ بلے مئے کرا شویں ٹیلنٹ والا مردمی چیزی نہیں، بلے استاد راشد حسن صاحب منت واراں کہ مارا ٹیم ءَ ما لیول کنی کہ مارا دلبڈی دات، مارا آ ٹولساں فلم ءَ ہرچی کہ ما جست کنی مئے جوابا دا۔ اور مئے مرچی فلم منی تیار بیت، 2 سال چہ بعد من محنت کتگا، من تیار کتگا۔ فلم منی تیار بیت، من سنگتاں گوں مشورہ کو، مو استاداں پیش داراں۔ بگندے 2 سال دوگا من محنت کتا، و من نوشاں من پروفیشنل کار کتا، بلے کد وت تا وتی ایجا چہ من کار کتا کہ من پیش داراں استاد کہ ہمیں ایڈیٹنگی کمزوری بی کہ من گوشی گوں ایڈیٹنگی کمزوری ہیں یا کہ آوازی مسئلہ بی، اور ما قصہ لیول چہ من بگوشاں یا کہ من پروفیشنل کیمرہ مینی یا بگوشاں یا کہ من ایڈیٹنگ بگوشاں، من آ حساب بگوشاں نا۔ من ہمیچو کہ من وتی منی ایج ہیں کہ ہمیشیا کہ منا بگوشی گوں من اتکاں استاد راشد حسین صاحب کرا، منا شما توجیل ٹیم سنگت دست کپتن۔ تو منا باز وشی بیت کہ من گوں ہمشانی دیوانا نشتاں تو شاں استاد راشد حسین انٹرویو کو، منا باز وشی بیت۔ مرچی کے دیوان منی یک یادگاری دیوانی منی تو توجیل نظر آباد چارتگ پروگرام یوٹیوب ہے؟ بالکل چارانے انچو۔ منی پرینک تا چارتگ منی۔ بالکل۔ گڑا چونا؟ منا ساکو وش با انچو کہ شمے پرینک اپلوڈنگ بند۔ جی ہو۔ تو من ڈائریکٹ کلک کناں داں سرا داں اگر چاراں۔ او کمنٹس ما نہ کناں، واسطہ شما کمنٹس کناں، ما لائک جنانی درکاں۔ ہاں، منت وارتی۔ سلامت باتی۔ مئے علاقے مشہوریں اداکار، شاعر، او میوزیم چی بارے درستیں راشد حسن صاحب۔ راشد ترا چون لگا مئے توجیل گروپ مئے منی خاص کر منی پرینک مرچی ماتکاں کواڑا جست کتا، شبیرہ چا علاوہ من کلے کستا جواب نہ دانتگا۔ باز وشیں پروگرام شما کتگا۔ خصوصاً تئی ہمیں جو پرینک کے ہستاں تو بنائینے۔ جی ہاں۔ باز انٹرسٹنگ چیزاں۔ ای واسطہ کہ مردماں جیڑگ پرما، مردماں سوچگ پرما۔ ایٹ اے ٹائم باز مردمے کہ استے ہمیں کویسچن کہ کنائے، ہمیں سوال باز مردمے سمجھا نیا ہاں۔ بلے بہرحال باز وشیں چیزاں، او خاص خصوصاً کہ استے توجیل سنگت کار کنگا ہیں پڑا، یوٹیوبر بہ بانتا، ای دیگہ سنگتاں، بہرحال باز وشی بو، باز خوشحال بوتی ما۔ مست۔ درو منت وار ما۔ منت وار۔